استاد ڳجهارت چئي ٿي، هو ته مون سان راند جي ڪري آ، پر مال جو آئون به ڪنديسان. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه واه واه، هو ته مون سان راند جي ڪري ويا. هو ته مون سان راند جي ڪري آ. پر مال جو آئون به ڪنديسان. ها مال جو آئون به ڪنديسان. واه سائين واه، راند جي سائين صلاح نٿي چوي. بچ. راند جي سائين ٻڌي نٿي چوي. بچ. راند سائين لڪ لڪوٽي نٿي چوي. بچ. راند جي سائين نوچڻ نٿي چوي. بچ. راند جي سائين اڪي ٻڪي راڻي دهلي نٿي چوي. بچ. راند جي سائين ڇا ٿي چوي؟ راند جي. هو ته مون سان راند جي ڪري ويا، مال جي آئون به ڪنديسان. هو ته مون سان راند جي ڪري آ، پر آئون مال جو به ڪنديسان. مال جو ڪنديسان. مال جو ڪنديسان. واه سائين واه، واه جي سکڙي آ. راند جي سائين ڇا ٿي چئي؟ راند جي سائين ڊوڙي نٿي چئي. بچ. راند جي سائين ڇا ٿي چئي؟ راند جي سائين ڪوڏي نٿي چوي. بچ. واه سائين واه، راند جي سائين لڪ ٻوٽ نٿي چوي، لڪ ٻوٽ راند جي. بچ. راند جي گلي ڏڪر ڪوندي چئي. بچ. راند جي گهٻ نٿي چئي، گهٻ راند جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، راند جي سائين اڪي ٻڌي نٿي چوي. بچ. واه سائين واه، ورائجو. اڳجهاڙ ته چئي ٿي، هو ته مون سان راند جي ڪري آ، پر مال جو آئون به ڪنديسان. مال جو آئون به ڪنديسان. مال جو سائين ڇا ٿي چوي؟ مال جو سائين ڪو ٻڌڻ ڪو ڇوڙڻ نٿي چوي. بچ. مال جو سائين ڪو تعطل ڪو اڀرو سڀرو نٿي چوي. بچ. مال جو سائين ڇا ٿي چوي؟ مال جو ڪو سائين رسو نٿي چوي، رسو. بچ. مال جو ڪو سائين ٽپ ڪو ٽاري نٿي چوي. مال جو ڪو قلعو نٿي چوي، قلعو مال جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه، هو ته مون سان راند جي ڪري ويا، مال جو آئون به ڪنديسان، مال جو سائين ڪو نر ڪو مادي نٿي چوي. بچ. مال جو ڪو پهريان ته ڪو ٻيهر ڪو ٽيهر مال جو نٿي چوي. بچ. مال جو سائين ڇا ٿي چوي؟ مال جو سائين ڪو توڏو ڪو ڦر ڦلو نٿي چوي. بچ. مال جو سائين ڪو مو ڪو ڄائو مال جو نٿي چوي، يم مال جو نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه، ٻيو ورائي ڏي سائين. ها ڳجهاڙ ته چئي ٿي، هو ته مون سان راند جي ڪري آ، پر مال جو آئون به ڪنديسان. مال جو آئون به ڪنديسان، مال جو سائين ڪو سانه نٿي چوي. بچ. مال جو سائين ٽڪر نٿي چئي، ٽڪر. بچ سائين اڃا بچ. واه سائين آ مال جو سائين ڪو نوح ڪو کر ڪو سائين اک ڪو پنگبلو ڪو ماڻڪي نٿو چئي مال جو. بچ سائين اڃا بچ. مال جو سائين ڇا ٿو چوي؟ مال جو سائين ڪو کلڻ ڪو ٻڌڻ نٿي چئي، اٿڻ ويهڻ ڪو مال جو سائين ڦونگڻي ڪو ڇيڙو نٿي چئي، ڇيڻو مال جو. بچ سائين اڃا بچ. مال جو سائين ڪو واپار نٿي چئي، ڪو نفعو نقصان نٿي چوي. بچ. مال جو سائين ڇا ٿي چوي؟ مال جو سائين ڪو وار ڪو پڇ نٿي چئي مال جو. هتي رک هاڻ ڳجهار ته ڀڳي ڏي مال جو پڇ. مال جو پڇ. پڇ. تاڙي سهڻا سائين تاڙي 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 واه سائين واه واه سائين واه. سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. راند جو ٿئي داء مال جو ٿئي پڇ. چئي ٿي هو ته مون سان داء ڪري ها پر پيڇو آئون به ڪنديسان. واه سگهڙ واه واه سائين واه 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 راند جو داء. داء. واقعي سائين راند جو هوندو ئي داء آهي ادا داء لڳو ته واه واه جي داء نه لڳو راند جو داء مال جو آهي پڇ. پڇ. من داء جي لڳو ته پيڇو آئون به ڪنديسان. واه سائين واه تمام سهڻي ۽ سٺي ڳجهارت هئي جن پيارا دوستو هي جي توهان کي ويڊيو سٺي لڳي ته هن منهنجي چينل کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا ۽ وڌ کان وڌ هن ويڊيو کي اڳتي شيئر ڪندا ته جيئن منهنجو اچڻ وارو نوٽيفڪيشن توهان تائين پهچي سگهي ۽ هي سنڌ جي ثقافت اسان ان کي اجاگرڻ چاهيون ٿا ۽ جيئن چار دوست ۽ ننڍا وڏا پوڙها پڪا هن ويڊيو کي ڏسي ۽ لطف اندوز ڪن ۽ پنهنجي راء ڪمينٽ ۾ لازمي ڏيندا اوڪي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.